تے میکوں ہک تہاݙے کنوں اچھا جیہاں مشورہ چاہیدا ہے۔ مشورہ اے چاہیدا کہ میں گھندا پیاں موبائل آئی فون 30 پرو میکس دے۔ تے ایکوں ہی سکھیسوں موٹر سائیکل تے ٻئے جیڑھا بھݨیجا ہے وݙا، اوکوں ہی موٹر سائیکل چلاوݨا سکھیسوں۔ بوتل پلیساں۔ ہݨ میکوں موٹر سائیکل سکھاؤ، جیڑھے میکوں ٹرین کر گھنساں، ہوں میں مٹھائی دا ڈبہ ہی گھنساں تے ہک بوتل ہی گھنساں 1.5 لیٹر والی۔ اے ہݨ اپݨے آپ چلائی ودے۔ ساݙے چیتے تاں اے ہن، پرسوں دا کم اساں اڄ پئے کرینے۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینے، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ تے ویڈیو شروع کرݨ کن پہلے ساݙی ہک چھوٹی جئی عرض ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ زیادہ تے زیادہ کمنٹ وغیرہ ہی کریسو۔ میں آیا تاں میں باڑے تے، تے اتھوں میں تھی تے ہݨ میں ویندا پیاں واپسی گھر۔ ڄلدے پئے۔ کپیاں وغیرہ چا تے ڄلدے پئے، پاݨی وغیرہ بھروں۔ کپیاں وغیرہ میں چاتی وینداں تے میں ہݨ ویندا پیاں پاݨی بھرݨ۔ ڄلدے پئے، پاݨی پہلے بھرینے، کیونکہ پاݨی تھیا پیا ختم۔ تے پہلے ڄلدے پاݨی بھرینے، ول آ تے جیڑھے ٻئے کم ہوسن تاں او ول آ تے کریسوں۔ پاݨی وغیرہ بھر تے میں ہݨ ویندا پیاں گھر۔ ٹائم کافی تھی ڳئے، میں ہک دوست کول کھڑ ڳیم تے میں ہݨ ویندا پیاں گھر۔ پرسوں والی تاریخ میں ڳیا وی چلے تے منشی میکوں آکھیا سی بھئی ونڄ تے میکوں باڑاں کوں چیک کر تے ݙساں میکوں بیماری لڳی پئی کائنی لڳی پئی۔ میکوں لڳ ڳئی یاد۔ تے میں ہݨ ویندا پیاں ول ونڄ تے ݙیہداں تے فوٹو وغیرہ بݨا تے ول منشی کوں واٹس ایپ سینڈ کرینے۔ ڄلدے پئے، باڑ وغیرہ ݙیہدے کیا صورت حال ہے۔ ساݙے چیتے تاں اے ہن، پرسوں دا کم اساں اڄ پئے کرینے۔ باڑاں کوں ݙیہدے کیا صورت حال ہے۔ کھڑے تاں ٹھیک ہن، لڳدے تاں ٹھیک لڳدن، حالی کھڑے ٹھیک ہن۔ ݙینوں وغیرہ لڳا پئے، ݙینوں پھل لݙیا پئے۔ واڑ وغیرہ ݙٹھن، واڑاں کوں حالی جیڑھی نا بیماری شماری کائنی لڳی پئی، بس تھوڑی ٻاتی مچھری ہے، اوہی بس نہ ہووݨ دے برابر ہے۔ تے باقی بیماری شماری جیڑھی ہے نا، جیڑھا خدشہ ہئی، او کائنی، بیماری وغیرہ کائنی لڳی پئی، بالکل اوکے کھڑن سے۔ تے فوٹو وغیرہ میں بݨا گھدن، ہݨ منشی کوں میں واٹس ایپ کرینا کہ واڑاں کوں بیماری شماری کائنی، تھوڑی ٻاتی جیڑھی مچھری ہے نا، او ہے پیا، تیلا وغیرہ حالی کہ انہاں کوں کائنی لڳا، اللہ دی مہربانی ہے۔ سارے میں چیک کر گھدن، بالکل ٹھیک کھڑن سے۔ احمد آہدے میکوں اڄ موٹر سائیکل ول سکھا۔ چلوں موٹر سائیکل چھکوں۔ تلے لا یار، تلے لا، پہلے کوں چھک تے ڄلوں۔ چھک، کھڑے کوں چھک ڄلوں، سرکی تے گھن ڄلدے ہیں۔ اتھ کن کھلی جا ہے، ہاں۔ تلے لائے۔ اے کیا کردا کھڑیا ہے جی؟ اے کیا کردا کھڑے؟ ریس ݙیندا کھڑے میں؟ اے ایویں سکھسیں موٹر سائیکل ایویں۔ ایݙو والا۔ ایݙو والا۔ قد تاں تیرا ہے کرا ہے، تو موٹر سائیکل کیا چلیسیں؟ اے چلیسیں؟ موٹر سائیکل احمد کوں پہلے میں ہک ݙینہہ پہلے سکھائے، اڄ احمد ول تیار تھیا کھڑے۔ ساکوں ٹائم نہ ملدا پیا ہئی تے میں آکھیا ایکوں موٹر سائیکل سکھیسوں تے اڄ سپیشل ایندے کیتے ٹائم کڈھے۔ تے ایکوں ہی سکھیسوں موٹر سائیکل تے ٻئے جیڑھا بھݨیجا ہے وݙا، اوکوں ہی موٹر سائیکل چلاوݨا سکھیسوں۔ پہلے تھوڑا جیہا ہیندا ٹیسٹ گھن گھنے تے کیا ݙیہدے کیا صورت حال بݨی ودی ہے۔ تے اللہ کرے کوئی سمجھداری آ ڳئی ہوسی۔ تے ہݨ ایندا ٹیسٹ وغیرہ گھندے ݙیہدے ہیں کیا صورت حال ہے، کیا طریقہ کار ہے۔ تے ہݨ ایکوں سکھینے، تے پہلے ایکوں سکھینے ول او بھݨیجا آندا پئے ول اوکوں۔ احمد ہݨ ٻیٹھے سی، احمد کوں جیڑھے نا موٹر سائیکل سٹارٹ کر تے میں ݙیساں تے اڳاں ایکوں سمجھیساں ریس تے اے کلچ تھی ڳیا، ریس بریک کیویں لڳدی، او ایکوں میں آپ سمجھیساں۔ احمد خان، میں سٹارٹ کر گھناں، توں پکڑیں۔ اچھا، اے ہݨ اے ریس ہے نا احمد، اے ریس اے نہیں کرݨی، ٹھیک ہے نا؟ جھٹکے نہیں ݙیوݨے۔ اے یکدم پکڑدے ہی تھوڑا، ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ اے موٹر سائیکل، اے ریس اے پکڑدے ہے نا، ٹھیک ہے نا؟ اے تلے کر ٻاہوݨی۔ کیا کر ٻاہوݨی ہے؟ تلے کر ٻاہوݨی، ٹھیک ہے نا؟ اے جیڑھا، ایݙے ݙیکھ اوئے، اے ایݙے، ایݙے۔ اے کلچ ہے نا، کلچ گھٹ گھنݨے، ٹھیک ہے نا؟ تھوڑی جئی ریس ݙے واسطے کلچ گھٹ گھنݨے، ٹھیک ہے نا؟ بس چلو گیئر میں آپ لیساں، کیونکہ اے گیئر میں آپ لیساں، ایندے نا تلے پیر نہیں پڄدے۔ ایکوں گیئر وغیرہ لا تے او میں آپ لیساں، تے اے جیڑھا کلچ تے ریس دے ہینڈل وغیرہ اے جیڑھا پکڑے تے اے آپ، اے ݙیہدے پئے وے کہ ریس نہیں چلدی ہے، اے ریس وغیرہ آپ لیسی، ٹھیک ہے نا؟ تے ہݨ ہک میں احمد ریس ݙے، اے کلچ قابو کر میں، ٹھیک ہے نا؟ جیڑھے لے میں آکھاں، ڳالھ سݨ، اے جیڑھے لے، اے ڳالھ سݨ، جیڑھے لے میں کلچ آکھاں ہوں تے ہولے ہولے چھوڑ ݙیوݨے، ٹھیک ہے؟ ہاں، اچھا، ریس پکڑ، ریس۔ اے ایویں پکڑے ٻیٹھا ہے۔ اچھا، ٹھیک ہے۔ ہݨ میں چلو گیئر لیندا پیاں۔ اچھا، اے قابو کر لے۔ ریس ݙے، ریس ݙے، تلے۔ اے ریس تلے، ایں نہ کر، ایں کر بھائی۔ بس، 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 تھوڑی، تھوڑی، تھوڑی کر بھائی۔ اے کلچ چھوڑ، ہولے ہولے چھوڑ۔ ہولے ہولے چھوڑ اے، ہولے ہولے چھوڑ۔ ریس ݙے بھائی، تلے، تلے ݙے بھائی، احمد، تلے ݙے بھائی۔ تلے ریس ݙے بھائی۔ ریس ݙے بھائی، ریس ݙے، تلے ݙے، ریس ݙے، ایکوں ریس ݙے۔ ریس کپ کر ݙے، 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 تلے ݙے۔ تلے، تلے، تلے ݙے، تلے ݙے، تلے زور ݙے۔ زور ݙے تلے۔ تلے، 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 تلے۔ تلے، تلے، تلے۔ تلے، تلے ریس ݙے بھائی، احمد ریس ݙے بھائی، تلے، تلے ݙے۔ احمد کوں میں سمجھایا میں تے اوکوں تھوڑی بہت سمجھ آ ڳئی، لیکن او ہے تھوڑا جیہا ٻال تے اوکوں اتنی سمجھ نہیں آندی، کیونکہ اوندا ذہن ہے ٻالاں والا تے او حالی کافی ٻال ہے پیا تے اوکوں سمجھ زیادہ نہیں آندی ہے۔ تے اوکوں میں تھوڑا بہت سمجھایا میں تے ہݨ ہیکوں ٹرین کرینے تے ہیکوں موٹر سائیکل چلاوݨا سکھینے۔ تے پہلے نمبر تے تیں پتہ کیا کرݨے؟ پہلے نمبر تے تیں چابی تے لا تے نا سٹارٹ کرݨے، سٹارٹ کر ایکوں۔ ریس ہلکی ݙیسیں، سٹارٹ کر۔ تھوڑی ریس ݙیسیں، تھوڑی جیڑھے ریس ݙیسیں تیکوں میں ݙسینا۔ تھوڑی ریس ݙے گھنسیں، ہلکی ریس ݙیسیں۔ تے اے جیڑھا کلچ ہے، پہلے کلچ منڈیسیں۔ گیئر لاوݨ کنوں پہلے اے کلچ منڈیسیں، ٹھیک ہے نا؟ اے کلچ منڈ تے، تے ول گیئر لیسیں تلوں پیراں والا۔ گیئر لا، ہک گیئر لا۔ اچھا، جیڑھے گیئر لا گھنسیں، جیڑھے گیئر لا گھنسیں نا، تے ہوں ٹائم ہولے ہولے اے جیڑھا کلچ ہے، ہولے ہولے اے چھڑیسیں، تے تھوڑی تھوڑی ریس اتھوں ݙیسیں، تے ول موٹر سائیکل اڳاں ویسی پیا۔ چل ہولے ہولے کلچ چھوڑ تے ریس ہی تھوڑی بہت جیڑھی نا ݙے۔ ہولے ہولے، ہولے ہولے۔ ایویں۔ ہولے ہولے، سلو سلو۔ اے ایکوں ݙاں آ ڳئے، اے طریقہ کار آ ویندے۔ ݙیہدے پئے وے، اے موٹر سائیکل اپݨے آپ چلائی ویندے۔ چل رک ونڄ اوئے۔ ایں آکھیا بھئی میکوں موٹر سائیکل چلاوݨا سکھا تے میں تیکوں ہک مٹھائی دا ڈبہ تے بوتل، 1.5 لیٹر والی بوتل پلیساں۔ ہݨ میں ایکوں موٹر سائیکل سکھا، جیڑھے میں ایکوں ٹرین کر گھنساں، ہوں ویلے میں مٹھائی دا ڈبہ ہی گھنساں تے ہک بوتل ہی گھنساں 1.5 لیٹر والی۔ اے ہݨ اپݨے آپ چلائی ودے۔ اے تھوڑا بہت اے ݙو ݙینہہ دے اندر میں ایکوں ٹرین، حالانکہ میں ایکوں ہک دفعہ سمجھایا، ہݨ بالکل اوکے، ٹھیک ہے نا؟ اے فرسٹ کلاس تھی ویسی، بالکل فرسٹ کلاس تھی ویسی۔ میں ہر چیز سمجھا ݙیساں، بلکہ سمجھ ڳئے، باقی سمجھاوݨ دی ضرورت ہی کائنی، اے بالکل اوکے تھی ڳئے۔ ہݨ اے ڳیا ودے، او پودیاں دے نال ڳیا ودے، ایکوں میں سمجھایا، ایکوں میں حالی فی الحال روڈ تے، جنہاں روڈ تے ایکوں میں کائنی ونڄݨ ݙیوݨا ہی نہیں، جیڑھی کچی جگہ نا، تاکہ متاں اللہ نہ کرے کوئی دھک ڈھے پئے موٹر سائیکل، تاکہ کوئی تھیوے نہ۔ حالی روڈ تے تاں ایکوں ونڄݨ کائنی ݙیوݨا، تے ہیں جا تے تاں بس ہنی سرگی تے ہیکوں ٹرین کریسوں اساں۔ ٹرین ایویں بس ہک ݙینہوار دے اندر ہیکوں، ہک ݙینہوار دے وچ ہیکوں انشاءاللہ میں ٹرین کر تے ݙیساں۔ تے باقی جیڑھی ڳالھ ہے چلاوݨ والی، او ایندے اپݨے ہتھ اچ ہوسی، ایکوں سمجھیساں سی، ہر چیز سمجھیساں کہ کیویں موٹر سائیکل دے کہ رکݨا چاہیدا ہے، کیویں اوندی ݙیکھ بھال کرݨی چاہیدی ہے، کیویں مثال کہ آہستہ کرے، سلو کرے، کیویں گیئر کڈھݨے پوندے، لاوݨے پوندے، او ہک میں آپ سمجھیساں۔ ݙیہدے پئے وے ہݨ اے اپݨے آپ چلائی ودے۔ اے بالکل آپاں ایکوں فرسٹ کلاس کر ݙیوݨے، فرسٹ کلاس ایکوں بݨا تے ݙیوݨے۔ تے ایکوں ہر چیز میں ٹوٹل سمجھا ݙیساں، ہر چیز تاں ایکوں میں ہر چیز سمجھا، ہک دفعہ میں ایکوں سمجھایا، ایکوں ساری سمجھ آ ڳئی ہے۔ تے ہݨ اے آپ میکوں ہک دفعہ ݙسایا می، تے ہݨ او آپ چلائی ودے تے آپ اوندی ݙیکھ بھال کریندا ودے۔ ہک چکر پودا کن لیں تے ݙوجھا چکر ہنیں پلی کول۔ ہݨ پودا کن تھی تے واپسی آ ڳئے تے ہݨ پلی کن واپسی آندا پئے۔ تے ایکوں میں ٹرین انشاءاللہ ہک ݙینہہ دے وچ ایکوں میں ٹرین کر تے رکھ ݙیساں۔ اے ہݨ ویندا پئے، اے کتھے ویندے؟ اڳاں ݙیکھ، اڳاں، ایݙے پچھے نہ ݙیکھ، او کیمرے تے ݙیہدا پئے، میری ویڈیو بݨدی پئی ہے۔ اڳاں ݙیکھ، توں اپݨا کم کر۔ اچھا، اے انشاءاللہ ہک ݙینہہ دے وچ اے ٹرین تھی ویسی۔ تے بس ہݨ ݙو ترے چکر ہی لا گھدن تے ایندا ذرا حوصلہ وغیرہ نا او ودھ ڳئے بھئی کیویں ایندا گیئر نکلدن، کیویں او تھیندن۔ اے اپݨے آپ او بدلیندا ہی، سٹارٹ ہی کر سڳدے تے اپݨے آپ سارا مسئلہ کڈھ گھندے۔ تے ہݨ اے موٹر سائیکل اپݨے آپ چلیندا ودے تے انشاءاللہ اے ہݨ اللہ دے حکم نال بالکل ٹرین ہے پیا۔ تے ہیندے ٹرین کرݨ نال میکوں ہک اپݨی ڳالھ یاد آ ڳئی، میں کہ او میں شیئر کریندا ونڄاں تے اپݨے ویوراں کنوں پچھاں تے میکوں ہک تہاݙے کنوں اچھا جیہاں مشورہ چاہیدا ہے۔ مشورہ اے چاہیدا کہ میں گھندا پیاں موبائل آئی فون 30 پرو میکس تے میکوں تساں مشورہ اے ݙیو۔ پہلے نمبر تے تاں میݙا ہک ڳالھ ہے کہ تساں میکوں ݙساؤ میں آئی فون 30 پرو میکس گھناں یا نہ گھناں؟ اگر گھناں تاں کیڑھے کلر اچ گھناں، میکوں کمنٹ لازمی ݙسیسو۔ تہاݙی رائے میکوں چاہیدی ہے ہر صورت اچ۔ تے میݙا شوق تھیا تے میکوں ݙوجھی تریجھی نہیں وارے میݙے دل اچ آندا کھڑا کہ میں آئی فون 30 پرو میکس گھناں۔ تے تساں ݙسیسو میں آئی فون 30 پرو میکس گھناں یا نہ گھناں؟ تے ݙوجھے نمبر تے اے ݙسیسو تے میں آئی فون اگر گھناں او کیڑھے کلر اچ ہووے، آئی فون 30 پرو میکس کیڑھے کلر اچ ہووے، تساں میں کمنٹ لازمی ݙسیسو تے او میں تہاݙی رائے نال ہی چلساں۔ تے اللہ سائیں گھنݨ دی توفیق ہی ݙیوے انشاءاللہ۔ اگر تساں کمنٹ میکوں لازمی ݙسیسو کہ میں آئی فون 30 پرو میکس کیڑھے کلر اچ گھناں، گھناں یا نہ گھناں۔ تے کلر ہی میکوں ݙسا ݙیسو، جیندے کمنٹ اچ کلر زیادہ، جیندے کمنٹ جیڑھا ݙسیسی تے جیندی کمنٹ زیادہ ہوسن، جیڑھے ووٹ زیادہ ہوسن، آپاں ہوں کلر آئی فون 30 پرو میکس گھنسوں اللہ دے حکم نال انشاءاللہ۔ آئی فون 30 پرو میکس گھنݨ دا میکوں پرسوں والی تاریخ میں خیال ہے، میں کہ یار آئی فون ہووݨا چاہیدا ہے، کیونکہ انسان ہے نا، انسان دا دل کریندے کہ بندے کول کوئی، اے دل دی ڳالھ ہے، بندہ کیا گھنے، انسان دا دل کریندے کوئی کشا ہوئے۔ ہݨ میݙا اپݨا دل تھئے کہ میں آپ ارادہ کیتی کھڑا، میں کہ میں آئی فون 30 پرو میکس گھناں۔ تے اوندا میݙا اپݨا دل تھیا ودے آئی فون 30 پرو میکس گھنݨ دا۔ تے تساں میکوں کمنٹ لازمی ݙسیسو کہ میں آئی فون 30 پرو میکس کیڑھا گھناں تے کیڑھے کلر اچ گھناں۔ تے کمنٹ اچ لازمی میکوں جواب ݙیسو۔ تے لازمی تہاݙی رائے نال میں اپݨا جیڑھا نا آئی فون 30 پرو میکس انشاءاللہ گھنساں۔ بس اڄ کیتے رک ونڄو، رک ونڄو، رک ونڄو۔ بند کر ݙے۔ بس اڄ کیتے اتنا کافی ہے، تے باقی جیڑھے نا کل ایکوں سبق وغیرہ او کل ݙیسوں، تے اڄ کیتے اے ہے کافی، تے کل ٹائم کر ݙینا، کل ایکوں ول کل سمجھیسوں۔ رات آئی پاݨی دا وارا، کیونکہ نہر آ ڳئی تے سیو پاݨی وغیرہ جیڑھا نا او آ ڳیا تے رات آئی پاݨی دا وارا۔ تے کھٹ ول ابو رات کھماں دے پاݨی لائے تے کھٹ وغیرہ میں آ تے ہنی رکھ ڳیا میں سمݨ کیتے۔ تے ہݨ میں کھٹ چاوݨ آیا وداں، پاݨی دا وارا تاں ہݨ ختم تھی ڳئے تے ہݨ کھٹ چا تے گھر ڄلدے پئے۔ اے کھٹ پئی ہے تے موٹر سائیکل آ تے میں کھڑا تے میں ذرا چھاں تے ٻہہ ڳیا میں۔ میں کہیا 2 منٹ آسرا کر گھنوں، کھٹ ہݨ پچھوں لݙے نے تے ڄلدے پئے گھر۔ میں ویندا پیا لودھراں، میں ویندا پیا اڳوں دوست کوں چینا تے اوکوں میں گھن تے اساں ویندے پئے لودھراں۔ لودھراں تھوڑا بہت کم ہے، او ڄل تے اپݨا کم شم کرینے تے ٹائم لڳیا تاں ول بہاولپور ہی چکر لیسوں، کیونکہ بہاولپور ونڄݨے ول آئی فون دا ہی پتہ کرنے کہ کیا ڈیمانڈ ہے تے کیا پرائس وغیرہ ہے۔ پہلے ڄلدے پئے لودھراں تے اگر ٹائم شائم مل ڳیا تے ول اڳاں بہاولپور ہی چلسوں۔ اے اساں بس ہݨ لودھراں دے وچ انٹر تھیندے پئے۔ اے لودھراں دا پہلا سٹیشن ہے پیا، لکھیا خوش آمدید۔ تے ہݨ اساں لودھراں دے وچ انٹر تھی ڳئے ہیں۔ لودھراں چوں اساں تھی تے واپسی آ ڳیاسے تے میں آہدے ذرا سم ڳیا وی تے ریسٹ کر کے میں ہݨ اٹھیاں تے ٹائم تھیا کھڑے ڈھانڈیاں دا تے انہاں دا گھاہ وغیرہ، گھاہ پٹا کرنا، انہاں کوں جیڑھا نا ٻدھݨا ہی ہے تے گھاہ ہے سٹݨے۔ تے اساں لودھراں تاں آ ڳیاسے، لیکن اڳاں اساں نہیں سے ونڄ سڳے، پچھوں آ ڳیا ابو the phone, وچوں کم وغیرہ کجھ ہئی پیا تے تہوں ڳالھوں اساں لودھراں نہیں ونڄ سڳے۔ تے انشاءاللہ فجر یا پرسوں تیکر ول ویسوں بہاولپور تے ول پتہ کریسوں۔ ہݨ ڄلدے ہیں، پہلے بھوں چا تے لوہے گھنے تے ول اوندے بعد ڈھانڈے ٻدھیسوں۔ پلی وغیرہ میں چاتی وینا تے ڄلدے بھوں چینے، بھوں چا تے بندر سٹیسوں تے بندر پاݨی، بھوں وغیرہ پسا تے ول اتوں ڈالا وغیرہ سٹ تے اتوں ڈھانڈے وغیرہ ٻدھیسوں، پر ڄلدے پئے بھوں چینے۔ گوں وغیرہ لوئے کیتے تے میں او ڈھانڈے تے جیڑھا ثاقب ناں بھڑینجا او ٻدھیندا پئے۔ تے ہیں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش ہسدا وسدا آباد رکھے۔ ہیں دعا دے نال ساکوں ݙیو اجازت، ول ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔